سلاحور گئی تباہ، تروہ ور شکوڑ گئی چرس چون، پندہ ور لڑکہ گئی شراب چون، اور 90% تم نوجوان یہز عمر سدہ پہ دوتر وری بس ان بٹوین 17 and 32، 90% تم یم ونکنس ڈرگ ایڈکٹ بنے مت، 90% تمن مز ایج 17-32 استاوت کاشن ات متعلق سنجید فکر من صرف فکر من اگر جوان چریش تھاون مول تشس ون موج تشس ون کیسا دلیل ہے سمجھے کیا معاملہ